صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو ءِ چیردستی ءَ ہاسیں دیوان بیتگ، امن ءُ امان ءِ جائزہ زیرگ بیتگ۔ دیوان ءَ انتہائی مطلوب ناشرکار، جرائم پیشہ عناصر ءِ دزگیری ءِ واستہ ہیڈ منی پالیسی ءِ سرا گپ بیتگ، جبکہ ڈی I G C T D Aitzaz گورایا ءُ محکمہ داخلہ ءِ حکام بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ روڈ ءَ واقع چلتن ہاؤسنگ اسکیم ءَ تیرگواری ءِ ویل ءَ مردمے بیران، جبکہ چک ءَ ہوار دو مردم ٹپی۔ پولیس ءِ ردا عامر ءُ جہانزیب نامیں دو برات لوگ ءَ روگ ءَ بیتگاں کہ مزنیں برات ءِ صالح ءَ آہانی سرا تیرگواری کتگ۔ یونیورسٹی آف تربت ءِ فائنانس اینڈ پلاننگ کمیٹی ءِ ہبدمی دیوان بیتگ۔ دیوان ءَ مالی نظم ءُ نسق گہتر جوڑ کنگ ءِ سرا زور دیگ بیتگ۔ وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءِ گوشگ اِنت کہ کفایتی اقدامات ءِ مثبت آسر دیما آہگ ءَ اَنت۔ ادارہ ءُ مالی محکمہ ءِ نیمگ ءَ گامزن کنگ ءِ واستہ مؤثر منصوبہ بندی برجاہ اِنت۔ حب ءِ دمگ بھوانی ءِ نزیک ڈنگ ءُ شاری ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ، چرشی ءِ آسرا دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم مبینہ ڈنگے بوتگ، ہما کہ دزی کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ۔ شکارپور ءِ قومی شاہراہ ءِ سرا مسافر کوچ ءِ موٹر سائیکل ٹکر ءَ چہ مردمے بیران۔ پولیس ءِ ردا ویل ءَ موٹر سائیکل سوار بیران بیتگ۔ بیران بیوکیں مردم پجار خلیل سولنگی ءِ نام ءَ چہ بیتگ۔ کے پی کے ضلع بنو ءِ پولیس چوکی مزنگ ءِ سرا ناشرکارانی ارش بے سوب جوڑ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا بھرپور پسہی کاروائی ءَ بازیں ناشرکار بیران ءُ ٹپی بیتگاں۔ پولیس ءِ ردا ناشرکار سلاہ ءُ سامان یل کنان ءَ لاش ءُ ٹپی مردم زیران ءَ فرار بیتگاں۔ اوستہ محمد ءِ سٹی تھانہ ءِ حد ءُ بند ناشناسیں مردمے تیرگواری ءَ مردمے بیران۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار رجب علی ولد نبی داد ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ غریب آبادی ءِ جہمنند۔ لاش تحویل ءَ زیران ءَ قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ فیصل آباد تحصیل جڑانوالہ ءِ دمگ تھانہ لنڈیانوالہ ءَ افسوسناک ویل پیش اتکگ، پت ءَ چک کشتگ ءُ برات ٹپی جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل معمولی تنازعہ ءِ سرا پیش اتکگ۔